ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون گهوٽڪي مان سيد خورشيد احمد شاهه رهائي ڪميٽي جي مرڪزي اڳواڻ نسيم بلوچ چيو آهي سنڌ خورشيد شاهه کي آزاد نه ڪيو ويو ته سنڌ پنجاب بارڊر تي دمادم مست قلندر ڪنداسين ۽ اهڙو احتجاج رڪارڊ ڪرائينداسين جو نيازي سرڪار کي خبر پوي ته ڪوڙا ڪيس ڪيئن سيد خورشيد شاهه تي داخل ڪيا آهن. اهڙو اظهار نسيم بلوچ پريس ڪلب گهوٽڪي ٻاهران قائم سيد خورشيد شاهه رهائي ڪميٽي ضلعي گهوٽڪي جي صدر آغا اصغر خان پٺاڻ پاران لڳايل بک هڙتالي ڪئمپ تي پهچي بک هڙتال تي ويٺلن کي جوس پياريا ۽ بک هڙتالي ڪئمپ ختم ڪرائي. هن وڌيڪ ٻڌايو ته جلد کان جلد گڏجاڻي ڪري وڌيڪ تحريڪ کي مضبوط ڪري پاڪستان سطح تي احتجاج رڪارڊ ڪرايو ويندو. بک هڙتالي ڪئمپ تي سيد خورشيد شاهه رهائي ڪميٽي ضلعي جو صدر آغا اصغر پٺاڻ، جنرل سيڪريٽري محمد سعيد صديقي، تعلقه صدر نجم الدين ڪولاچي، پيپلز پارٽي سوئي joint secretary Rashid Malik, minority wing جي اڳواڻ ڪامريڊ ڪڪو رام مهراج ڪيسرو سميت سيد خورشيد شاهه رهائي ڪميٽي جي آغا اخلاق اصغر پٺاڻ، آغا فياض اصغر پٺاڻ، ظهور پٺاڻ، حاجي عبدالرزاق عبدالرحمان صديقي شرڪت ڪئي.